السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت دے نال ہوسو۔ دوستو، میلہ کبڈی کشتی سالانہ میلہ لڳدے ساݙے علاقے چوٹی بالا دے وچ، او اور 10 تاریخ کوں میلہ لڳدا پئے۔ سارے دوستیں کوں کانڈھا تھی ڳیا اور اوسو آ کنے تاں میلہ انجوائے وی کریسو۔ تے خاص کر جیڑھے دوست ہن، ساݙے میڈیا دے دوست ہن، ساݙی اپݨی پوری ٹیم پریس کونسل مند او وی تاں ہوسی پئی، باقی ٹک ٹاکر تھی ڳئے، یوٹیوبر تھی ڳئے، فیس بک تے جیڑھے دوست کم کریندن، آ کنے اوسو میلے دے اتے، میلہ انجوائے کریسو۔ اور علاقے والے دوستیں کنے اے گزارش ہے کہ آوݨ والے مہمانیں دا تساں خاص خیال رکھݨے اور انہیں دی ݙیکھ بھال کرݨی ہے اور میلے کوں پر امن طریقے دے نال انجوائے کرݨی ہے۔ علاقے والے جیڑھے لوگ ہن، نوجوان ہن، انہیں کنے میں بار بار گزارش کرنا پیاں کہ میلے دے اتے کوئی خچ خانہ، کوئی چبلی، کوئی وی نہیں کرݨی، نہ آپت دے وچ کرݨی ہے تے نہ آئے ہوئے مہمانیں نال۔ جتنا تھی سڳے آئے ہوئے معزز مہمانیں دی ساکوں قدر کرݨی ہے، انہیں دا دھیان کرݨے، انہیں دا خیال کرݨے، کیونکہ اے لوگ، اے کٹھ، اے بار بار نہیں تھیندے رہندے، اے سالانہ کٹھ ہے۔ اور تساں سارے دوست تعاون کریسو اور ویڈیو کوں وی شیئر کریسو، اور غیر ملک والے دوستیں کنے وی گزارش ہے، او سپورٹ کریسن، ساݙے ٻانہہ ٻیلی بݨسن۔ تے علاقے وسیب دے جتنا قوماں وی ہن، جتنا وی ساݙے نال دے علاقے والے لوگ ہن، چوٹی زرین، سخی سرور، چوٹی بالا، ہڑند، داجل تھی ڳیا، ٹٻی لنڈان تھی ڳیا، کوٹ چھٹہ تھی ڳیا، ڈی جی خان تھی ڳیا، جامپور تھی ڳیا، پورے وسیب دے لوگیں کوں گزارش ہے کہ تساں اوسو، اور جیویں کہ میں ونڄ کنے تہاݙے علاقے دے میلے ٹھیلے پروموٹ کرنا، اڄ میرے علاقے دے وچ میلہ ہے، تساں اوسو اور ساݙی حوصلہ افزائی کریسو۔ ٹک ٹاکر بھراویں کنے وی گزارش ہے، یوٹیوب والیں کنے وی، اور معزز لوگیں کنے وی گزارش ہے، سیاسی لوگیں کنے وی گزارش ہے، تہاݙا آوݨ ساݙے واسطے لازمی ہے اور فخر دی ڳالھ ہے۔ اور میں بار بار جیڑھا گزارش کرنا پیاں علاقے والے نوجوانیں کوں کہ تحمل دا ایہو کرݨا ہے اور عزت کرݨی ہے آوݨ والے لوگیں دی، آوݨ والے دوستیں دی، تاکہ اے میلہ جیڑھا ہک ݙینہہ لڳدے، آئندہ جیڑھا سال ہوسی، ہو سڳدے اساں او میلہ پورے ہفتے تک گھن کے ونڄوں۔ او میلہ کیویں گھن کنے ویسوں؟ تساں دوستیں دے تعاون نال، تساں دوستیں دے پیار نال، تساں دوستیں دے اخلاق دے نال۔ اور علاقے والے لوگیں کنے گزارش ہے کہ ایہو جہاں کم نہیں کرݨا کہ اتھاؤں کنوں ونڄ کنے کوئی ٻاہر دا مہمان، ٻاہر دے لوگ ساݙا گلہ کرن، ساݙا شکوہ کرن۔ پتہ لڳے کہ اساں بلوچ کے علاقے ڳئے سے، بلوچ لوگ ہن، قدر ڄاݨدن اور قدر کریندن۔ باقی دوستو، محبتاں تھی ڳیاں۔ 10 تاریخ کوں چوٹی بالا گورنمنٹ ہائی سکول دے تلو نئیں مٹھاوݨ دے وچ سارے دوست 10 وڄے اتھائیں گزارے اپݨا تکلیف کر اوسو، اوسو اتھائیں آ کنے میلہ انجوائے کریسو۔ ارشاد بھائی، شعیب بھائی کھڑن، کجھ ایویں آکھݨ چاہن مختصر لفظاں دے وچ، ویڈیو لمبی تھی ڳئی، شیئر کر چھوڑیسو۔ بس بھائی جان، سارے دوستیں کوں ایہا گزارش ہے، اساں سارے دوستیں دی انتظار کریسوں، محبتاں ونڈن۔ انشاءاللہ سارے دوست سپورٹ کریسن ایں میلے کوں، تاں اڳوں تے وی اے سلسلہ ایویں رہ ویسی۔ جی ارشاد بھائی۔ جی دوستو، جیویں کہ غفار بھائی، شعیب بھائی تہاکوں ݙسیندے پئے ہن، آݙت وار 10 تاریخ کوں چوٹی بالا سکول دے تلے تے مٹھاوݨ دے وچ میلہ لڳسی۔ اور غفار بھائی جیویں ریکویسٹ کریندے پئے ہن کہ ڈی جی خان دی جیڑھی وی پٹی ہے، چوٹی زرین، کوٹ چھٹہ، اتھوں دے جیڑھے وی میڈیا والے دوست ہن، ٹک ٹاکر ہن، او وی اتھاں ضرور شرکت کراون۔ کیونکہ غفار بھائی ساݙے چوٹی بالا دا ہک او یوٹیوبر ہے، ہر علاقے وسیب کوں اجاگر کیتے سی، انہاں دے کلچر کوں، انہاں دے ثقافت کوں، انہاں دے سارے سسٹم نظام کوں جیویں ایں پروموٹ کیتے، تہاکوں وی چاہیدا ہے۔ جیویں ہݨ چوٹی بالا کبڈی میلہ لڳدا پئے، سارے دوستاں کنے ایہا ساݙی التجا ہے کہ اوسو اور ایں میلے کوں انشاءاللہ اساں بھرپور طریقے نال انشاءاللہ ایکوں سہاوݨے۔ اور اگر اے میلہ ساݙا ایویں کامیاب تھی ڳیا، اڳلے سال مزید ایندے وچ ولا کجھ تھوڑی جئی چینجنگ کر تے اوسوں۔ ایویں انشاءاللہ ہر سال ایویں تھوڑی ٻالی اساں چینجنگ انیندے رہ ویسوں۔ لیکن جتنی وی دوست ہن، کوئی سوشل میڈیا دے اتے، کوئی ٹک ٹاکر ہے، کوئی یوٹیوبر ہے، کوئی میڈیا والا دوست ہے، ضرور ساݙے چوٹی بالا علاقے کوں سپورٹ وی کریسو اور ایکوں اجاگر وی کریسو۔ ٻہوں شکریہ جی۔ بڑی مہربانی دوستو، شکریہ، وسدے رہو، کمال محبتاں، ملدے پئے سے 10 تاریخ کوں، ہر دوست کوں ملسوں، ہر بھرا دے نال اساں میلہ انجوائے کریسوں اور ویڈیو وی بݨیسوں، ویڈیو تہاݙیاں وی بݨیسوں، تہاݙے کٹھے وی بݨیسوں۔ باقی محبتاں تھی ڳیاں، علاقے والے لوگیں کنے بار بار گزارش ہے اور پیار محبت نال پیش آوݨے، آوݨ والے مہمانیں دا خاص خاص خیال رکھݨے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔